مینا پسرات دل ترابط محفل بیلاد کے بتاتا مینا پھاسے رشی کرے تو محفل میلاد آباز ملیان مخالفت کی ہوتی ہے وہ قرآن شراب دا محفل سبحان دا خنو پر شہید میں لگے دا خو اللہ و دا اللہ فرشتو پیغمبران وہ مسوان تبار بیت المعمول کی کرے خسرو سوئی امیر خسرو ویوزن ناس کو محبوب کو بینا کی کلا کلا چکیرین روزہ مبارک اللہ عبدالمالک سے مبارک دی خیصہ خبرہ کی ویکنا چی وظیفہ کی یا دروبی یا لا الہ الا اللہ کوئی دے تصور کی دا مدینی منوری دا جعلان روزہ آولی او آغا روزی دا مخامخ فریاد الجنت کے پر تصور کی کینا او بیا وظیفہ کوچی دا دے روزی نمانا روحانیت را روان او زمان دا مرشد سنی ترازی او زمان دا مرشد سنی نمان ترازی کوئی تیب اخوان نورا جو سبرن و اخوان دے پکی امیر خسرو داد نظام الدین اولیاء سو خلیفہ ودا سنار داد حضور مبارک محبت تاثرات والدی مدبا اکڑا داشر دا بدن دا محبوب زمین دون بزان نہیں پوری شوری تصور کی اور کہتا اللہ و رسولم چیدہ سے برقاق خود و بلفور دی و رناگانی دی و شیب و دادا نورانی چہری دی آجی او پدے او پرسید پدے باندے و نورانی چہرہ ناسرہ دمیدانم چی منزل بود شب جائے کہ من بودم بہر صورت بسم البود شب جائے کہ من بودم سبحان دامی جوری دو جزا فرد چیشی اللہ خدا خدا میرے مجلس خدا خود میرے مجلس بود اللہ نے محفظ خدا صدارت کو کیا کہو اللہ کو خدا خود میرے مجلس بود اندر مکان خسرو محمد شمع محفل شب جائے کی من بودم محمد شمع محفل ویدہ محفل صدارت اللہ کو اللہ طول حسیان معمول بھیجن دی خودم رضا پتو لگی دا شدد محفل شمع محمد رسول اللہ نظام الدین اولیاء کو اجدا سے حال میں اگر تو وقت ہوئی عالم مسیرہ و تازی شدت تعبیر دخول بڑی تصور کی وہ تعبیر حکم میں لے آؤ یہ اخذ اللہ میثاق النبیین لما بس پروجے کی یادی پوجے کی نہیں آدھی ہے ندال قرآن مسئلہ اللہ وعلا مستجئے انبیاء پیغمبرانو زستاسن وعلا صلم کہ
استاسو تب محمد رسول اللہ در لیگم او تاسو پڑھو دائی تابدار او مسخر جوڑے چی پیغمبرانو تا اللہ رسوئی تو پوچھتے کہ پیغمبر کون ہوئے قسمت میں سجدے ہیں اسی در کے